اسلام عليڪم، مان آهيان توهان جي پنهنجي هوسٽ ڪومل خان. جيئن ته عيد جون خوشيون هلي رهيون آهن، اسان توهان سان گڏ آهيون، آواز سان گڏ. عيد آواز سان گڏ، عيد اوهان سڀن سان گڏ. اسان سان گڏ آهن خوبصورت مهمان، جنھن جي شاعريء سان توهان جو دل خوش ٿيندو، توهان جي خوشين ۾ اڃا اضافو ٿيندو. اچو ته مان تعارف ڪرايان ٿي پنهنجي مهمانن جي. اسان سان گڏ ويٺا آهن علي حسن عاجز صاحب. اسلام عليڪم، ڪيئن آهيو توهان؟ آواز شڪر الله جو تمام خوش آهيان. بس هاڻي ٿورو گوشت کائي کائي ٿورو پيٽ خراب ٿي پيو آهي. ۽ آواز ٽي وي جي تمام مهرباني جنهن گهرايو آهي موقعو ڏنو آهي. جي بلڪل بلڪل اسان کي خوشي ٿي تان آيو. ڏسندڙ ٻڌڙندڙ ٻڌندڙن کي به جيڪو آهي سو عيد مبارڪ. خير مبارڪ خير مبارڪ توهان سان گڏ ويٺا آهن يارو ٽم ٽمائي. السلام عليڪم. وعليڪم السلام جنت المقام دوزخ الحرام منهنجا ٻچا اوهان جا غلام منهنجو نالو عبدالسلام ابا جو نالو بابو غلام ڏاڏي جو نالو گلو اجام پڙ ڏاڏي جو نالو انهي کان پڇا پوء اڳي هڪ ٻئي تي ويٺو آواز خيريت سان آيو ڪل شهر ٺيڪ ٺاڪ آهي چاڪ سيو ڀلا جوڙ وغيره ٻار ٻچا ڍور ڍڳا اوڙو پاڙو ڪتا ٻلا مينهون ڍڳيون ٻڪريون ڪڪڙيون بندوقون مڇيون مڇر کٽمل لاڳي بابو توهان جيڪي جيڪي جتي جتي هو کٽ تي هو پٽ تي هو وڻ تي هو دڪان تي هو ڦٽڦٽي تي هو سوزوڪي ۾ هو اسڪوٽر تي هو گڏا گاڏي تي هو ڍڳا گاڏي تي هو بس ۾ هو يا پنهنجي زال تي يا بي وس هو توهان سڀني کي جا وٽا ڪرڻ جي عيد مبارڪ. خير مبارڪ خير مبارڪ توهان کي به عيد مبارڪ هجي ۽ انهن سان گڏ ويٺا آهن اسان جا دوست عيدو ابدالي. ڪيئن آهيو اسلام عليڪم. وعليڪم السلام الله جو ڪرم آهي وڏي مهرباني آواز ٽي وي جي جو هنن سڀني مشڪرن کي گڏ ڪيو اٿئون عيد جي موقعي هي ته سائين فنڪار آهي وڏو ماشاء الله باقي جي ڳالهه ٿو ڪيان مان سائين ناراض نه ٿئي سو گوشت کائي کائي سائين جو به پيٽ خراب ٿي ويو آهي ۽ ماشاء الله اسان به ڏاڍو موجون ڪيو باقي هاڻي پنهنجي شعرن سان ڏسون ڪيئن ٿا ڪاٿي ڪم هلي توهان جي وڏي مهرباني. بلڪل بلڪل توهان کي ٻڌنداسين ضرور اسان. ۽ منهنجي هن طرف ويٺا آهن اقبال شاهين صاحب السلام عليڪم ڪيئن آهيو توهان؟ عيد مبارڪ توهان کي به. خير مبارڪ توهان کي به. دوستن کي جيڪي ڏسن پيا جيڪي ٻڌن پيا سڀن کي اسان جي پاران عيد مبارڪ. الله ڪري جتي به هجن خوش ۽ آباد هجن. عيد مبارڪ توهان سڀني کي. خير مبارڪ توهان کي به عيد مبارڪ هجي ۽ توهان سان گڏ ويٺا آهن منو هنداڻو. السلام عليڪم. عيد مبارڪ سڀني کي عيد مبارڪ منو منو هنداڻو به سڀني کي عيد مبارڪ سر الله جو شڪر آ. ڪيئن عيد گذري پئي؟ بس گذري پئي بجلي آهي. بجلي آهي اچي ٿي نه؟ ها عيد بجلي تو آهي. شڪر منايو عيد اچي ٿي عيد. هنداڻو موتي داڻو. رڳو هنداڻو نه ان کان پوء ٽاڻو به آهي. واه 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 راڻو به آهي راڻو به آهي. منو هنداڻو سان گڏ ويٺا آهن ارباب اداس. واه واه واه. السلام عليڪم سر ڪيئن آهيو توهان؟ وعليڪم السلام وعليڪم السلام توهان ڪيئن آهيو توهان کي عيد مبارڪون. خير مبارڪ توهان کي به عيد مبارڪ هجن. سڀني ڏسڻ وارن کي انهن کي به عيد مبارڪون. الله ڪري سڀ خوش هجن. آمين آمين. الله ڪري تون به خوش هجين توکي گوشت ملي ته تون به خوش ٿين هروڀرو پنهنجو نالو اداس رکيو عيد جي ڏينهن اسان کي به اداس ڪيو ويٺو هوڏانهن به ڪيمرا ۾ ڏسي ڳالهاء نه. نه اداس ڪون توهان کي ڪون ڪندس اداس توهان کي کلائيندس. واه اهو ياد رکو. واه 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 صحيح نه. هسي مذاق هلندو رهندو اسان جو. ڪجهه ٻڌڻ چاهينداسين اسان توهان کان هلي حسن عاجز صاحب ڇا ٻڌائيندو. سمجهان ٿو ته هن عيد تي سڀني دوستن ڪجهه نه ڪجهه ڪيو هوندو. اسان ته گهڻو ڪجهه ڪيو ٻڌائي نه وٺي آيا هوندو ٻڪر وغيره. سائين اسان ته ساڻ وٺي آيا آهيون. تو مان به هڪڙو ٻڪر وٺي آيو هوس. ها سائين ان پاسي ڇو ويهاريو هيڏانهن ويهاريو سان نه. هاڻي اهو منهنجو جيڪو ٻڪر آ جي جي اهو هڪڙو عجيب ٻڪر آ سائين اسپيشل ٻڪر. توهان ٻڌو ته ٻڪر جي واردات ٻڌندو توهان کي مزو ايندو. سڱ ته ٻئي ڏينس نه. سائين سڱ جيڪو آهي سو مون کي واقعي سڱ ٻئي اٿس پر هن جو جيڪي عادتون هونديون اهڙيون نه هر هڪ حسينا تي هر هڪ حسينا تي قربان ٻڪر منهنجو. هر سهڻي صورت ٿو ڏسي ته بس اصل قربان لڳو پيو آهي. هر هڪ حسينا تي قربان ٻڪر منهنجو ڪيڏو ته آهي يارو شيطان ٻڪر منهنجو. هر هڪ حسينا تي قربان ٻڪر منهنجو ڪيڏو ته ڪيڏو ته آهي يارو شيطان ٻڪر منهنجو پشتا بادام ڪشتا پشتا بادام ڪشتا کڻي ڏيانس ٿو سائين پشتا بادام ڪشتا بلڪل نٿو ئي کائي صفا نٿو کائي. پشتا بادام ڪشتا بلڪل نٿو ئي کائي کائي ٿو ڀنگ گهٽڪو ۽ پان. ٻڪر منهنجو موالي آ سائين ٻڪر موالي آ پشتا بادام ڪشتا. ڪراچي جو. جي لياريء جو آ لڳي ٿو. پورو پورو. پشتا بادام ڪشتا بلڪل نٿو ئي کائي. کائي ٿو ڀنگ گٽڪو ۽ پان ٻڪر منهنجو. جي ٿو ڏسي ڪا ٻڪري سيٽيون ٿو پيو وڄائي. ها پاسي ۾ آهي پاسي ۾ لڳي پاسي ۾. ٻڌو سينڊون. جي ٿو ڏسي ڪا ٻڪري. سيٽيون ٿو پيو وڄائي، عاشق مزاج آهي بيمان ٻڪر منهنجو. عاشق مزاج آهي جي ٿو ڏسي ڪا ٻڪري، سيٽيون ٿو پيو وڄائي، عاشق مزاج آهي بيمان ٻڪر منهنجو. هڪ ڏينهن آهي ڪسڻو، قربان آهي ٿيڻو. ڪيتري مستي ڪيتري ڪندو. هڪ ڏينهن آهي ڪسڻو، قربان آهي ٿيڻو. ڪپتان ٻڪر منهنجو مهمان ٻڪر منهنجو. واه سائين واه واه سائين قربان ٻڪر منهنجو. واه آخر ۾ آخر واري ڳالهه ته توهان واه جي ڪئي هڪ ڏينهن سڀني کي گذرڻو آهي سڌا ٿي وڃو سڌا ها دنيا ۾ ناهي رهڻو سڌا ٿيو. هڪڙو منهنجو پراڻو شعر آهي شادي نامي جو. جي بلڪل. مان چوندس هڪڙو مزو ٿي وڃي اجازت هجي ته عرض سائين اجازت بلڪل بلڪل. سائين اسان جي به اجازت پر شادي جا سور سڀئي پٽيندا آهن پر توهان وري منهنجو درد به ٻڌو ته پوء توهان بسم الله بسم الله. پڇو ٿا حال جي مون کان. ها پڇو ٿا حال جي مون کان ٻڌايان ٿو خبر يارو ڪري شادي وڏو مون سان ٿيو آهي حشر يارو. پڇو ٿا حال جي مون کان ٻڌايان ٿو خبر يارو ڪري شادي وڏو مون سان ٿيو آهي حشر يارو وٺي مائٽن ڏني آ شوق مان جيڪا ته گهر واري. وٺي مائٽن ڏني آ شوق مان جيڪا ته گهر واري اچڻ سان ئي بنائي زهر آ تين زندگي ساري. وٺي مائٽن ڏني آ شوق مان جيڪا ته گهر واري اچڻ سان ئي بنائي زهر آ تين زندگي ساري. نڪي ڪم ڪار ۾ ڪائي سائين توهان جي نالي نڪي ڪم ڪار ۾ ڪائي نڪي گهر ٻار ۾ اک ٿس. نڪي ڪم ڪار ۾ ڪائي نڪي گهر ٻار ۾ اک ٿس. سمورو ڏينهن بس سرخي پوڊر سينگار ۾ اک ٿس. نڪي ڪم ڪار ۾ ڪائي، نڪي گهر ٻار ۾ اک ٿس. سمورو ڏينهن بس سرخي پوڊر سينگار ۾ اک ٿس. نه لاٿو پير ٿئين اڄ تائين يارو هيٺ ڪڏ پٽ تي. نه لاٿو پير ٿئين اڄ تائين يارو هيٺ ڪڏ پٽ تي. ٿڦي ميڪ اپ ستي پئي آ صفا اونڌي لڳي کٽ تي. نه لاٿو پير ٿئين اڄ تائين يارو هيٺ ڪڏ پٽ تي. ٿڦي ميڪ اپ ستي پئي آ صفا اونڌي لڳي کٽ تي. وڏي ڪپڙن کپائيندڙ پٺاڻن سان رهائي ٿس. نه سائين ٻاهر جيڪي وڏي رهائي ٿس سائين اسان نٿا پڄي سگهون. وڏي ڪپڙن کپائيندڙ پٺاڻن سان رهائي ٿس. وٺي جورا جپاني ڏاڍي منهنجي ڪئي تباهي ٿس. ڏاڍي آهي منافق دوستو منهنجي وڏي ساٿي. سڄي گهر جو درد آهي سڄي گهر جو درد اهو آهي. ڏاڍي آهي منافق دوستو منهنجي وڏي سالي. مارائي روز ٿي مارائي زال کان هر روز ٿي مون کي 13 تالي. مارائي زال کان هر روز ٿي مون کي 13 تالي. متان سمجهو ڪهين به ڳالهه ۾ گهٽا منهنجو سالو. متان سمجهو ڪهين به ڳالهه ۾ گهٽا منهنجو سالو. ٻڌو ٿم آهي بشني ۽ وڏو بدنام ٿس نالو. ٻڌو ٿم آهي بشني ها سائين متان سمجهو ڪهين به ڳالهه ۾ گهٽا منهنجو سالو. ٻڌو ٿم آهي بشني ۽ وڏو بدنام ٿس نالو. منهنجي سس ڀي وڏي کٽ آ. منهنجي سس ڀي وڏي کٽ آ وڏا ڦند ڦير ڄاڻي ٿي. ڀاڙي ۽ مڙس کي ڏاڍو پري کان ئي سڃاڻي. منهنجي سس ڀي وڏي کٽ آ. سر حشر ته مون سان آهي نه توهان جي لاء ته مقرر آ. منهنجي سس ڀي وڏي کٽ آ وڏا ڦند ڦير ڄاڻي ٿي. ڀاڙي ۽ مڙس کي ڏاڍو پري کان ئي سڃاڻي ٿي. باقي هڪڙو رڳو سهرو منهنجو بس سون آ سارو. باقي هڪڙو رڳو سهرو منهنجو بس سون آ سارو. وڏي آهي ڏچي ۾ هو به مون وانگر ته ويچارو. اهو شادي نامو هو. مهرباني مهرباني. مزو اچي ويو زبردست. توهان ڇا ٻڌائيندو يارو ٽمٽائي صاحب؟ توهان ڇا ٻڌائيندو اسان کي يارو ٽمٽمائي. ٽمٽمائي نالو پورو وٺڻ آ. يارو ٽمٽمائي. TMT. هي قوالي قوالي. ٽم ٽمائي. ٽم ٽمائي ٽم ٽمائي دا. بابا جهڳڙو جهڳڙو هوندو آهي نه جهڳڙو. ها. جهڳڙو صفا ائين ائين. بابا ته رات جو ڏينهن جو ڇا؟ بابا آئون ڏينهن جو جهڳڙو آهيان نه. رات جو ڇا ڪندو؟ نه توکي پيٽ ۾ سور آهي منهنجي نالي سان. صحيح آهي. اوهان هن کي ٽائيم تي دوا ڏيندا ڪر تون ٽائيم تي دوا پيئندو ڪر پر هڪڙي ڳالهه ياد رک دوا جڏهن پيئي ته هلائي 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 پوء پيئندو ڪر. جي. اچا. ٺيڪ آهي. جي جي ٻڌايو ڪجهه. مهانگائي جو ماريل آهيان قرب جو ستايل آهيان. ال بصر ڀي مهانگا ال چماٽا مهانگا ڀولا بصر ڀي مهانگا ال چماٽا مهانگا ڪيون عيد ڪهڙي ال ڪيون عيد ڪيون عيد ڪهڙي ٿيا پٽاٽا مهانگا مهانگا بصر ڀي مهانگا ال ٽماٽا مهانگا الله بصر ڀي مهانگا ٿي ٽماٽا مهانگا. هن عيد تي ڪئي جا مهانگائي آهي هن عيد تي ڪئي جا مهانگائي آهي سراسر اسان تي اهو ظلم آهي غريبن لاء ڪيا ٿئي يتيمن لاء غريبن لاء ڪيا ٿئي يتيمن لاء ڪيا ٿئي اتي ميها مهانگا اتي ميها مهانگا بصر ڀي مهانگا ٽماٽا مهانگا بصر ڀي مهانگا ٽماٽا مهانگا. غريب سڪي ٿو قتل جي ذري لئي غريب سڪي ٿو قتل جي ذري لئي پئسو ناهي هن وٽ وٺي ڇا مڙيي لئي پئسو ناهي هن وٽ وٺي ڇا مڙيي لئي ڇانيون صوف ڪيلا ڇانيون صوف ڪيلا ڇانيون صوف ڪيلا ڇانيون صوف ڪيلا ال بصر مهانگا بصر مهانگا ٽماٽي مهانگا ٽماٽا مهانگا بصر ڀي مهانگا ال پٽاٽا مهانگا. الله. واه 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 سائين واه. سبزي منڊي مان ٿي آيو آ. چوي دل ٿي کايون واڱڻ ڀينڊيون توريون چوي دل ٿي کايون واڱڻ ڀينڊيون توريون اسان جي وٺڻ کان چڙهي ويون سموريون اسان جي وٺڻ کان چڙهي ويون سموريون قهارين ڪيا هن هت قهارين قهارين ڪيا هن هت ڪيلا مهانگا هت ڪيلا مهانگا بصر ڀي مهانگا ال ٽماٽا مهانگا بصر ڀي مهانگا پٽاٽا به مهانگا. پٽاٽا به آهن مهانگا. ڪڪڙ ۽ مڇي آ اميرن جو کاڌو ڪڪڙ ۽ مڇي آ اميرن جو کاڌو رکي دال کائي منهنجو سجي ويو آنڊو رکي دال کائي منهنجو سجي ويو آنڊو پيئون ڪهڙا شربت الا پيئون ڪهڙا پيئون ڪهڙا شربت هت شربت مهانگا هت شربت مهانگا بصر ڀي مهانگا ٽماٽا مهانگا بصر ڀي مهانگا ٽماٽا مهانگا. اٽو گيهه چانور ٿي کنڊ وئي آ مهانگي اٽو گيهه چانور ٿي کنڊ وئي آ مهانگي کائڻ لاء سي ڪڍ ٿا منهنجي گهر جا ڀاتي کائڻ لاء سي ڪڍ ٿا منهنجي گهر جا ڀاتي وٺون ڪهڙا سودا نه وٺون ڪهڙا وٺون ڪهڙا سودا. هتي سودا مهانگا، هتي سودا مهانگا. بصر به مهانگا، ٽماٽا مهانگا. الله بصر به مهانگا، ٿئي پٽاٽا به مهانگا. ڪيون عيد ڪهڙي، الله ڪيون عيد، ڪيون عيد ڪهڙي، ٿئي پٽاٽا مهانگا، ٿئي پٽاٽا مهانگا، بصر به مهانگا، الله ٽماٽا مهانگا. زبردست زبردست. موقعي جي مناسبت سان توهان ٻڌايو آهي اسان کي ڪلام. واقعي ۾ مهنگائي ڏاڍي ٿي وئي آهي، هر چيز ئي مهنگي آهي. اڳي ته سبزي جي گاڏي ۾ به بيٺو هو. هاڻي غريب ماڻهو آهي نه، مسڪين ماڻهو آهي، اوهان کي ڪهڙي ضرورت آهي، اوهان ته اليڪشن ۾ اچڻ واري ۾ اڳي به بيٺا وري بيهندا، ڌارايو اهو اوهان جو نصيب آهي، ڏوڪڙ ڏيو وري ڪامياب ٿيندا، اسان ته غريب مظلوم ماڻهو آهيون، اسان کي غربت رهنداسين وري ووٽ ڏينداسين. ها ها صحيح آهي. هاڻي توهان ڇا ٻڌائيندو اسان کي؟ اسان به روئنداسين زندگيء جو سفر آ پيو هلي ٿو وڏي چوي ٿو ديس کي ابدالي چوي ٿو عيدي عيدو ابدالي اهو شاعر آ. شاعر ڇو آيو هتي؟ وانگائي. پنهنجي ڳالهه ڪر شاعرن جا نالا. مان ٿو چوان، مان ٿو چوان. ها هيء ڳالهه ڪر. چوڻ ته ڏي سڀاڳ. ديس کي مان ٿو اڪيلي سر سنواريان ڇا ڪريان؟ مان اڪيلي سر ڇا ٿو ڪريان؟ قسم آ. ديس کي ٿو مان اڪيلي سر سنواريان ڇا ڪريان؟ واندو ويهي ملڪ جون مکيون نه ماريان ڇا ڪريان؟ وقت آ ديدار جو پر پيٽ ۾ گڙٻڙ به آ. وقت آ ديدار جو پر پيٽ ۾ گڙٻڙ به آ. سوچ ۾ ها نيڻ ٺاهيا پيٽ ٺاهيو ڇا؟ دوا وٺبي دوا وٺبي دوا ته وٺبي گوشت به کاڌا آهن چاچا. حڪيم پاسي ۾ ويٺو اٿس. حڪيم صاحب پارت هجئي. في الحال اها ڍپ ته پوري ڪر. هوء شاپنگ تي وئي ۽ بک به آ ڇتو ڪيو. ڪير شاپنگ تي وئي؟ هوء ڀاڄائي تو واري. تو واري ڀاڄائي. مون واري ڀاڄائي وئي ٽنگون نه ٽوڙي رک. منهنجي مامي ڀلا منهنجي مائي. تنهنجي ڀاڄائي وئي نه؟ ها. تنهنجي ڀاڄائي وئي نه؟ تنهنجي. منهنجي ڀاڄائي وئي نه بندوق گهڻا کڻي ايندو. خبر منهنجي مائي وئي آ نه. ٻڌئي هوء وئي چوي ٿو. ڪير ٿو چئي؟ ڪير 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 ڪير؟ مان ٿو چوان. هوء شاپنگ تي وئي ۽ بک به آ ڇتو ڪيو. هڪ ڄڻو ماني پچايان گهر ٻهاريان ڇا ڪيان؟ مت ماريل چاچا مان به ماريل آهيان وڏو وڏو ماريل آهيان. وري چوي ٿو. ڪير؟ مان ٿو چوان. وري چئو وري چئو ڪير چئي ٿو؟ رات ڪتن منهنجي ڪاٽن جي وڏي توهين ڪئي. رات ڪتن منهنجي ڪاٽن جي وڏي توهين ڪئي. مان اڪيلو چڪ ڇڏايان يا الاريان ڇا ڪيان؟ اڪيلو ماڻهو باجي پاتو هيڏانهون چار هوڏانهون چار پويون اڳيون اچي وٺون. انهن کي پنهنجي توهين محسوس ٿي نه. سائين ڪاٽن جي توهين ٿي آ. سائين اهو ته توهان ٿا چئو ڪتن کان به ته پڇو نه. ها اڇا اسان کي خبر ئي ڪونهي. منهنجي راء پڇو. منهنجي مهيني جي ڪمائي عيد جي خرچي ۾. ڇھ ساليون، ڇھ سالا، سڀئي شادي شده، ڇھ ڇھ انهن جا ٻار. ڇا بچيو بابو منهنجي لاء نه پڇ استاد هنداڻا. الله تو. گهڻا ٻار اٿو سائين؟ منهنجا ته 22 يا 20 آهن الا 57 15 20 پر منهنجي مائٽن جا. ساڙي جا نٿا پڇون تنهنجا ڪيترا آهن ان مان 57 مان تنهنجا ڪيترا آهن؟ ايترا ته پاڻ کي خبر ناهي. منهنجي مهيني جي ڪمائي عيد خرچيء ۾ وئي، اهڙي حالت ۾ ڀلا ويلا نه ٽاريان. ڇا ڪيان؟ سائين مهرباني، سائين مهرباني، سائين مهرباني. نسيم صاحب وڏو ڪمال جو لکيو آهي. نسيم ڪنهن لکيو؟ نسيم صاحب. هاڻي نسيم مان ته چيو، مون چيو آهي. چوان مان ته شاعري ڪرڻ جي آهي استاد. ويلا ٽار ماڻهو ٿي ويو، ويلا ٽار. ويلا ٽار. تون ڇو نٿو لکين؟ مان لکيو به نه گاڻي جو ٻڌايو مان اتي مٿي ڇت تي ٻڌايو مان. تون لک. ها. هيء مهانگائي ڏسي ويو عشق منهنجو فشڪ ٿي. عشق فشڪ ٿي ويو. ياد اچي ويو. غريب ماڻهن جو ڪم نه آهي عشق هي ڪرڻ. مهانگائي ڏسي ويو عشق منهنجو فشڪ ٿي. يار جا انگل مڃان يا پيٽ ٻاري ڇا ڪريان. آخر ۾ چوي ٿو نسيم صاحب سال ٿيا. نسيم صاحب. ڪير چئي پيو؟ نسيم صاحب چئي پيو. ڪير آهي نسيم ڪير آهي؟ مان ٿو چوان ڀلا اڇا نسيم صاحب. ڀائٽو آهي. سال ٿيا نسيم جو ڪو پير ڪو کر ناهي لڳو. پاڻ لکيو اٿئي سائين قسم آ الله. سال ٿيا نسيم جو پير کر ناهي لڳو. ها قسم آ ناهي لڳو. هاڻي ريڊيو تي سندس تصوير ڏياريان ڇا ڪيان. سائين سائين واه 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 واه. نسيم صاحب جڏهن به لکندو آ وڏي سوچي سمجهي ڇو جو ان جا وار گهٽ آهن دماغ سان. دماغ هجي ها ته لکي ئي نه ها. اڇا. پر نيسٽ ۾ ان جو لکيل نه ٻڌائجو. نه نه ليس ۾ نه. پنهنجي ماڻهو غزل ٻڌاء. ڇو ضروري ناهي پنهنجي به هجي پنهنجا ته گهڻا ڪم آهن پر ٻئي جي به معنيٰ هڪڙي. او ڀت وارا ادا تنهنجو ڳوٺ ڪٿي ڀت وارا ادا تنهنجو ڳوٺ ڪٿي ڀت ڏاڍو سٺو ڀت ڏاڍو مٺو ڀت وارا ادا. واه واه. قربان وڃان سوڻي ڀت تان صدقو مٿيان هڏ ڀت لاء ڦاٽي ٿو مران وڏي گوشت لاء ڀت ڏاڍو سٺو ڀت ڏاڍو مٺو ڀت وارا ادا. وڏي گوشت کائڻ ته اهو آهي. اهو شرط ٿيندو آهي مان به هن کي اهو ٿو چوان. گوشت کائي ماڻهو جيترو پيٽ سهي ايترو کائي. ايترو کائي بلڪل. ڀري انڊيا ۾ هڪڙو شاعر آ جي وڏا شاعر آهن جاويد اختر هڪ گلزار. صحيح هي شاعر آهن وڏا. شاعرن کي اسان ڇا ڪيون هتي ڪاميڊي جو ڪم آهي هتي شاعرن جي ضرورت نه آهي. ان شاعر جي. نه ان شاعر جو ڪنهن جو به نالو نه وٺ تو پرائي غزل پڙهي ۽ تو تي جرمانو ٿيندو. سويري اسان جي ان پروگرام ۾ ڪلهه آيو پوليس وارو ان کي توکي ٻڌرائينداسين پرايو غزلون ٿو پڙهي. الفاظ منهنجا. الفاظ منهنجا بات ڪري ويو جي. اسٽائل منهنجو آهي آهن ان جو انداز ان جو آهي پر. بابا هاڻ اسٽائل کي روڪ پرايو غزلون نه پڙهه پرايا مثال نه ڏي جي. يقينن ناظرين توهان انجواء ڪندا هوندو. هاڻي اچون ٿا اسان اقبال شاهين صاحب جي طرف هي ڏسون اسان کي ڇا ٻڌائين ٿا جي اقبال شاهين صاحب. اجازت جي جي. دوستو اجازت آهي. نه نه. نه بابا نه. جيڪي پوء مان ٻڌائيندس. او ڀلا آيو ڇا جي لاء. هلو هلو. ۽ توهان جا پنهنجا ماڻهو اجازت نٿا ڏين اسان ڇا ڪيون. جيستائين مان اينڪر اجازت نه ڏيندي تيستائين نه چئو. ها ٻڌ مطلب ٻڌ. توهان ڏيو نه ڏيو اجازت هو ٻڌائيندا صحيح آهي ها صحيح آهي اجازت آهي توهان ٻڌايو. دولت جا ملي مفت. ڪٿان سائين. دولت جا ملي مفت مون کي زال جيان آ. مٺي آهي نه زال دولت به مٺي. دولت جا ملي مفت مون کي زال جيان آ. فيشن تي مگر زال ڪئي ساري زيان آ. سڀ فيشن ضايع ڪري ڇڏيائين. تون سمجهائين به ڪونه ٿو. اسان ڇا سمجهايون سائين اسان پاڻ وارن نه ٿا سنڀاليون پرائي ڪيئن سنڀالينداسين. اهو عيب سڀن ۾ آهي. چوري ڪا جهلي آهي جو ڳولي پئي اسان کي. چوري ڪا جهلي آهي جو ڳولي پئي اسان کي يا منهنجي امڙ آهي يا تو جي امان. يا منهنجي امڙ آهي يا تنهنجي امان. ٻڌ هاڻ جڏهن يار تو اصرار ڪرين تون. ٻڌ هاڻ جڏهن يار تو اصرار ڪرين تون. چهري تي اهو مون کي پادر جو نشان. ٻڌ ڇڪا ڳالهه ياد ايئي ني ڇا؟ جي ٻڌ هاڻ جڏهن يار ٿو اصرار ڪرين تون. چهري تي اهو مون کي پادر جو نشان آ. امداد جا ڏوڪڙ ٿا ملن مفت ۾ ليڪن. ڪٿان سائين؟ امداد جا ڏوڪڙ ٿا ملن مفت ۾ ليڪن چيڪن تي ڪميشن جو ته واپار نه مٿان. چيڪن تي ڪميشن جو ته واپار مٿان. سالن جي يڪي ڊوڙ ۽ بيگم به پريشان. ها. مسئلو وڏو آ. سالن جي يڪي ڊوڙ ۽ بيگم به پريشان. ڏس ٿيلهي ٺري والي ملي توکي ڪٿان آ. ڏس ٿيلهي ٺري واري ملي توکي ڪٿان. هو به پريشان هو به پريشان. مسجد مان نمازيء جو جوتو يار کڄي ويو. مسجد مان نمازيء جو جوتو يار کڄي ويو. مسجد مان نمازيء جو جوتو يار کڄي ويو. اسرار مواليء جو آ ته چور ملا آ. پڪڙجي پيو نه پڪڙجي پيو پڪڙجي پيو. ته چور ملا آ. شاهين هتان پاڻ ڀڄي جان بچائي. ها اي اسان به ائين ئي ٿا چئون سائين. ها نه. اسان به ائين ئي ٿا چئون. شاهين هتان پاڻ ڀڄي جان بچائي، ٿاڻي تي رڳو تنهنجي پڇان انج جهان آ. واهه واهه واهه. گهر مان ڀڄي جان ڇڏائي سائين گهر مان ڀڄي جان ڇڏائي. زال جيان آ فيشن تي مگر زال ڪئي. هيء گهر گهر جي ڪهاڻي آهي. بلڪل تمام سٺو بهترين مزو اچي ويو. منو هنداڻو صاحب. منو هنداڻو. منو هنداڻو. منو هنداڻو لڳي به هنداڻو ٿو. عاشق ٻڪر جو مطالبو. موتيء داڻو. عاشق ٻڪر جو مطالبو. مطالبو. بابا هو جمهوريت ته آهي هر ڪو ماڻهو مطالبا ڪري سگهي ٿو پر هاڻ ٻڪر به مطالبا ڪرڻ لڳا. ڏس ته سهي يار. بابا ٻڌاء ته تنهنجو ٻڪر جيڪو عاشق اهو ڪهڙا ڪهڙا مطالبا ٿو ڪري. اڄ عيد جي ڏهاڙي تي. اڄ عيد جي ڏهاڙي تي. ٻڪرن جو مطالبو آ. واھ. ٻڪرن جو مطالبو آ. اڄ عيد جي ڏهاڙي تي ٻڪرن جو مطالبو آ. ٻڪريون به گڏ هجن اٺ انهن جو مطالبو آ. ٻڪريون به گڏ هجن ات ات انهن جو مطالبو آ. ٻڪر چين ته جتي اسان هجون اتي ٻڪريون به هجن. واھ واھ ڀلي آ. هن دور جي ترقي هر هڪ جو آ خزانو. ڇا؟ هن دور جي ترقي هر هڪ جو آهي خزانو. گڏجي ڪسن ٿئي شل چرين جو مطالبو آ. اڇا گڏجي ڪسئون شل چرين جو مطالبو آ. ٻڪرن جو مطالبو آ. ٻڪر جو مطالبو آ. زبردست. آزادي چاهيون ٿا گڏجي گهمڻ گهرون ٿا. آزادي به چاهيو ٿا گڏجي گهمڻ به چاهيو ٿا. ها. لوڏين پڇ چون ڪلفٽن جو مطالبو آ. لوڏي پڇ چون. ڪلفٽن جو مطالبو آ. ڪلفٽن جو مطالبو. ڪلفٽن جو يا. ڪلفٽن نه ڪلفٽن جو مطالبو آ. ڪلفٽن جو گهڻو مطالبو ته گڏ هلون ٻڪرو ٻڪري. نه پڇ لوڏي جي نه اسين سڀ گڏ گهمڻ لاء گهمڻ لاء. فروٽ چاٽ گولڊ ڊرنڪ يا نهاري پليٽ آڻيو. ڇا ڇا ڇا؟ واھ واھ فروٽ چاٽ ڪولڊ ڊرنڪ ۽ نهاري. نهاري. ناشتي مان سڀ مکڻ ۽ پراٺن جو مطالبو آ. اڇا اهو به ٻڪرن مطالبو ڪيو. ٻڪرن جو مطالبو آ. ٻيو ڇا؟ فروٽ چاٽ ۽ نهاري. واھ واھ. هي به ٻڪرن جو مطالبو آ. ٻڪرن جو. برگر ٻڪرا. ٻڪرن جو به اوهان جو مطالبو آ. ٻڪرن جا مطالبا نه رهيا ته ٻڪرن جي نالي تي پنهنجا مطالبا پيا پيش ڪيو. وري گڏجي گهمون ڪلفٽن اهو به مطالبو. ڪلفٽن ته اوهان ڀلي گهمو پر اتي به لٺ کڻي پوليس هلي پئي ها هر ڪنڊ مان پڪڙجي پوندا. وقت ٿي ويو آهي بريڪ جو هڪ بريڪ کان پوء اچون ٿا ڪاڏي نه وڃجو اسان سان گڏ رهجو. Welcome back مان آهيان توهان جي پنهنجي هوسٽ ڪومل خان عيد جي خوشين سان اسان توهان سان گڏ آهيون عيد آواز سان گڏ عيد اوهان سڀني سان گڏ عيد جو ڏينهن اهي هوندا آهن جتي اسين سڀئي اچي ملندا آهيون پاڻ ۾ عيد جي ڏينهن چاهي ڪوئي ڪٿي آهي آئوٽ آف ڪنٽري آهي آئوٽ آف سٽي آهي پر عيد آهي عيد جي ڏهاڙي اچي اسان ملون ٿا پنهنجن سان پنهنجن وڏن سان ڏاڍو خوشي ٿيندي آهي ۽ انهن دوستن سان به ملي ڪري خوشي ٿي ويندي آهي جيڪي بڇڙي ويندا آهن اسان سان اسڪول ۾ ڪاليج ۾. ڪجهه ڪاليج ۾ هليا ويندا آهن، ڪجهه شفٽ ٿي ويندا آهن، وڇڙي ويندا آهن، پر جڏهن ملندا آهن عيد جي ڏهاڙين تي تمام گهڻي خوشي ٿيندي آهي انهن دوستن سان ملي ڪري، انهن پنهنجن سان ملي ڪري جيڪي تمام عرصو دور رهندا آهن اسان کان. سو عيد آهي ئي ڏينهن خوشين جو، خوشيون بانٽيو ۽ خوشيون ورهايو. سو هتي به اسان اهو ئي ڪيون ٿا، توهان کي توهان جي خوشين ۾ اضافو ڪرڻ جي لاء اسان وٽ هي پيارا مهمان، پيارا دوست اسان سان گڏ آهن، جيڪي اسان کي ٻڌائي رهيا هيا ارباب اداس صاحب، انهن کان پڇون ٿا هي ڇا اسان کي ٻڌائين ٿا. جي ارباب اداس صاحب. ٻڌائڻ ته ڏيوس پهريان. اجازت آهي؟ نه نه. نه نه ٻڌو. اسان ٿا ٻڌون. نٿا ٻڌو؟ ها. ڪن بند ڪر. جڏهن کان ڪئي مون شادي آ، دال تڏهن کان مون ڪا کاڌي آ. جڏهن کان تو شادي ڪئي آ. جڏهن کان ڪئي مون شادي آ، دال تڏهن کان مون کاڌي آ. ٻڌئي؟ اي الله پاڻ سمهي ٿي اي سي ۾، مون کي سمهاري گرميء ۾. روز مون سان اهو آهي حشر، روز مون سان اهو آهي حشر. مڇرن ڪئي، مڇرن ڪئي مون سان ٿاڌي آ. جڏهن کان مون، جڏهن کان ڪئي مون شادي آ، جڏهن کان ڪئي مون شادي آ. دال تڏهن کان مون. کاڌي آ. زال وئي پنهنجي مائٽن ۾، بخت کلي ويو منهنجو مائٽن ۾. زال وئي پنهنجي مائٽن ۾، بخت کلي ويو منهنجو مائٽن ۾. ڳالهه کي سمجهو منهنجو يارو، صاف سدا ئي سادي آ. جڏهن کان منهنجي شادي آ، جڏهن کان ٿي منهنجي شادي آ، دال تڏهن کان مون. کاڌي آ. گهر ۾ گند ڪنو آهي، ڌپ ۾ منهنجو ساهه گهٽي. گهر ۾ گند ڪنو آهي، ڌپ ۾ منهنجو ساهه گهٽي. هر هر صاف ڪريان ٿو ان کي، گٽرن جي ڪا وادي آ. جڏهن کان ڪئي مون شادي آ، هر جڏهن کان ڪئي مون شادي آ، دال تڏهن کان مون. کاڌي آ. واڱڻ پٽاٽا مون کي آهن نصيب. بيگم چوي ٿي. مون کي ڏسي ڇو ٿو چئي واڱڻ؟ مون کي ڏسي واڱڻ ڇو چيو؟ بابا هو تو مون تو جو نالو رکيو آهي واڱڻ. پاسي ۾ جيڪو ويٺو آهي مون تو جو نالو رکيو واڱڻ. واڱڻ پٽاٽا مون کي آهن نصيب. بيگم چوي ٿي توکي ڪڪڙ صفا بادي آ. واڱڻ پٽاٽا مون کي آهن نصيب، بيگم چوي ٿو ڪڪڙ بادي آ، جڏهن کان ڪئي مون شادي آ، هل جڏهن کان ڪئي مون شادي آ، دال تڏهن کان مون کاڌي آ. لسي تي يار پنهنجو گذارو آ، لسي تي يار پنهنجو گذارو آ، رات زال. رات زال ڦٽا مون مار کاڌي آ، رات زال کان مون کاڌي آ. وري لسي لسي تي يار پنهنجو گذارو آ، لسي تي يار پنهنجو گذارو آ، رات زال هٿان مون مار کاڌي آ. جڏهن کان مون ڪئي شادي آ، جڏهن کان ڪئي مون شادي آ، تڏهن کان مون. لسي وارو لسي تي يار پنهنجو گذارو آ، لسي تي يار پنهنجو گذارو آ، رات زال هٿان مار کاڌي آ، رات زال هٿان مار کاڌي آ، رات زال هٿان مار کاڌي آ. وڏي مهرباني. چيو ڪئي شادي ڪر. ان تي مون کي هڪڙو ٽوٽڪو ياد آيو ته. ڇا ٻڌايان ڪهڙو منهنجو حال آهي دوستو، ڇا ٻڌايان ڪهڙو منهنجو حال آهي دوستو، اڄ وري مون سان وڙهي پئي زال آهي دوستو، اڄ وري مون سان وڙهي پئي زال آهي دوستو، ڇا ٻڌايان ڪهڙو منهنجو حال آهي دوستو، اڄ وري مون سان وڙهي پئي زال آهي دوستو. مون پڇيو ته ڇاهي بيگم چاڙهيو اڄ لنچ ۾، چاڙهيو اڄ لنچ ۾. مون. پڇو ته ڇاهي بيگم چاڙهيو اڄ لنچ ۾، چاڙهيو اڄ لنچ ۾. هن هنئي مون کي مٿي ۾ تال آهي دوستو، ڇا ٻڌايان ڪهڙو منهنجو حال آهي دوستو. مصيبت ۾ آهي. تو چيو وري وري معنيٰ پهرين به جهڙو ٿيو هجان. اهو ٿيندو رهندو زال مڙس زندگي جي گاڏي جا ٻه ڦيٿا آهن نه سائين. ها. ڪڏهن ڪنهن ۾ اهو ٽائر جيڪو هوندو هو اهو ٽريڪٽر جو هوندو آهي يا اڳيون ٽائر وري اهو ڦٽڦٽي جو هوندو آهي. واهه واهه. سائيڪل جو. ڏاڍو پوء اهو جڏهن ٻار ٿيندا آهن ته پوء وري ڪار ٿي پوندي آهي. ها سائين ٻار ۾ ماڻهو ڪار ته ٿي پوندو پر زندگي خوار به ٿي پوندي. هن ته اچڻي وڃڻي آهي بس بيسٽ. ها ها هنن کي ڪهڙي فڪر. تمام گهڻي مشڪل ۾ آيو ادا توهان تمام گهڻي مشڪل ۾ آيو لڳي ٿو. مهرباني مهرباني. سٺو سٺو ڪلام. جي علي حسن عاجز صاحب توهان ڇا ٻڌائيندو اسان کي. مان هڪڙي پيروڊي ٻڌائيندم توهان کي. واھ واھ. ڪجهه هن ۾ هڪڙي وفا وفا ناٿن شاهي جو هڪڙو غزل آ. جسم ڀورو لباس ڪاري ۾. ڪاري ۾. برف باري نه ڪر سياري ۾. وڏو وڻندو هوندو. واھ واھ. ان جي پيروڊي آ جسم ڀورو لباس ڪاري ۾. واھ واھ. جسم ڀورو. لباس ڪاري ۾. روز پادر نه هڻ سياري ۾. ڇو سياري ۾ ڇو؟ جسم ڀورو لباس ڪاري ۾. روز پادر نه هڻ سياري ۾. مون اکين ۾ پئي تلاش ڪيا. مون اکين ۾ پئي تلاش ڪيا. جوتا تنهنجا پيا جاري ۾. توکي خبر هئي تون مصيبت تون ئي کڻندو هئين توکي خبر منهنجي سس سان ٿي ڪشمڪش آهي. سوري منهنجي سس سان ٿي ڪشمڪش جهڳڙو ٿي ويو آهي. منهنجي سس سان ٿي ڪشمڪش آهي. ڪمبل خاطر وري سياري ۾. ڪمبل هڪڙو هو ٻه ڏيڻا هاڻي سائين. منهنجي سس سان ٿي ڪشمڪش آهي. ڪمبل خاطر وري سياري ۾. تنهن ته گهر جي ڪري ڇڏي اوندهه. توهان پنهنجي زالن جا سور پٽيو ٿا پر هتي وري ٻيو مسئلو آهي. تنهن ته گهر جي ڪري ڇڏي اوندهه. چنڊ چنڊ ٿي جا ملي انڌاري ۾. انهن چيو سائين هي چنڊ وٺي ٿا وڃو. ٻڌو سائين پر انهي جيڪا اوندهه ڪري ڇڏي واه سائين واه. ته اها. سائين ڇا ته توهان سس جي ڪارنامن جي عڪاسي ڪئي آهي واه واه. ڀلوا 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 ڀلوا. ايندي سموري ڏينهن سس جا ڪارناما ها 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 ها. ڀلوا ڀلوا. واه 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 واه. هو ويچارا ساس ڀي ڪڀي بهو ٿي. تنهنجي لاء ڪونه ٿا چون. هڪڙو غزل آهي. بي وفا سان پيچ پائي مون وڏي غلطي ڪئي. بي وفا سان پيچ پائي مون وڏي غلطي ڪئي. هن مٿان تن من لٽائي مون وڏي غلطي ڪئي. انهي جي هڪڙي پيروڊي آ. بي وفا سان پيچ پائي مون وڏي غلطي ڪئي. سڀ ٽپڙ گهر جا کپائي مون وڏي غلطي ڪئي. ها سائين بي وفا سان پيچ پائي مون وڏي غلطي ڪئي. سڀ ٽپڙ گهر جا کپائي، مون وڏي غلطي ڪئي، مون تي سمجهو مون کي مطلب جي ملي ليلا مگر. سرخي پوڊر لڳل هو نه سائين، سرخي پوڊر جو لڳل هو اهو بيوٽي پارلر واري، مون تي سمجهو، مون تي سمجهو. يس ايگزيڪٽلي، مون تي سمجهو مون کي مطلب جي ملي ليلا مگر. نيڻ ڏائڻ سان ملائي مون وڏي غلطي ڪئي. نيڻ ڏائڻ سان ملائي مون وڏي غلطي ڪئي. ڏينهن سارو ٿي رجائي ٻار پئي پنهنجا فقط. منهنجا ٻار نه ٿي رجائي پنهنجا ٿي رجائي. ها. ڳالهه ٻڌو نه سائين. ڏينهن سارو ٿي رجائي ٻار پئي پنهنجا فقط. ڀل ۾ بيوه ڀڄائي مون وڏي غلطي ڪئي. روز ڪو ڏينهن سارو ٿي رجائي ٻار پئي پنهنجا فقط. ڀل ۾ بيوه ڀڄائي مون وڏي غلطي ڪئي. روز ڪو ڌمچر مچي ٿو گهر منهنجي ۾ خامخ. روز ڪو ڌمچر مچي ٿو. روز ڪو ڌمچر مچي ٿو گهر منهنجي ۾ خامخ. زال ۽ سس سان ڦٽائي مون وڏي غلطي ڪئي. روز ڪو ڌمچر مچي ٿو گهر منهنجي ۾ خامخا. زال ۽ سس سان ڦٽائي مون وڏي غلطي ڪئي. زبردست زبردست. هن موقعي تي شاعر چئي ٿو ته سدا رهي جنهن گهر ۾ جهيڙو. سدا رهي جنهن گهر ۾ جهيڙو. اڏي وڃي تنهن گهر جو ٻيڙو. گلي گلي ۽ گهر گهر ۾ رڳو جاري آهي جهيڙو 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 جهيڙو. ڪڏهن سس وڙهي، ڪڏهن نونهن وڙهي، ڪڏهن گهر جا ڀاتي سارا وڙهن. ڪڏهن سس وڙهي، ڪڏهن نونهن وڙهي، ڪڏهن گهر جا ڀاتي سارا وڙهن. سدا رهي جي گهر ۾ جهيڙو، ٻڏي وڃي تي گهر جو ٻيڙو. گلي گلي ۽ گهر گهر ۾ رڳو جاري آهي جهيڙو، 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 جهيڙو. ڪڏهن سس وڙهي، ڪڏهن نونهن وڙهي، ڪڏهن گهر جا ڀاتي سارا وڙهن. ڪڏهن سس وڙهي، ڪڏهن نونهن وڙهي. گهر گهر جا ڀاتي سارا واه واه زبردست يار هو ٽمٽمائي ڏاڍو ٽمٽمائي ٿو. سائين ڇا ڪيو اسان به زالن وارا آهيون زالون به الاهي آهن ۽ اسان ظاهر آهي زالن جا ستايل آهيون. توبه توبه توبه. جيئڻ منهنجو جنجال ٿي ويو آ زال ملي آ کاري جيئڻ منهنجو جنجال ٿي ويو آ زال ملي آ کاري. زال ملي آ کاري، زال ملي آ کاري، منهنجي آهي توبه زاري، جيئڻ منهنجو جنجال ٿي ويو آ، زال ملي آ کاري، راتو ڏينهن آئون خوب ڪمايان، پوء به پورت نه آهي، راتو ڏينهن آئون خوب ڪمايان، پوء به پورت نه آهي، مرغ مسالا پاڻ ٿي ڦاٽي، مرغ مسالا، گهوڙا، مرغ مسالا پاڻ ٿي کائي، مون تي ظلم هزار، جيئڻ منهنجو جنجال ٿي ويو آ، زال ملي آ کاري، جيئڻ منهنجو جنجال ٿي ويو آ، زال ملي آ کاري. سس سالو ۽ ساليون هاڻي گهر ويون منهنجو ٻهاري، سس ساليون ۽ سالا هاڻي گهر ويون منهنجو ٻهاري، وس منهنجو هت ڪين هلي ٿو، وس منهنجو وس منهنجو هت ڪين هلي ٿو، آهي ڏاڍي خواري، جيئڻ منهنجو جنجال ٿي ويو، زال ملي آ کاري. جيئڻ منهنجو جنجال ٿي ويو آ، زال ملي آ کاري، زال ملي آ کاري، زال ملي آ کاري، منهنجي آهي توبه زاري، جيئڻ منهنجو جنجال ٿي ويو آ، زال ملي آ کاري. هر ڪوئي هر ڪوئي آهي مشڪل ۾. هٿ ڪڍيس کڻي موئيء مان. ڪو ٻيو وڃي ڏسي. هر ڪوئي آهي مشڪل ۾ ڪيئن الله سائين صبر ڏيندو الله سائين صبر ڏيندو. ها ها هن مان هٿ ڪڍي سائين هن مان هٿ ڪڍي. زال تي ياد آيو مون کي به زال فرمائش ڪئي اتي وڃي ته عيد جو هڪڙو ڪلام چئجانء ٻه شعر. جي اڙي واه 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 واه. هڪ شاعر به شاعر به. اسان جي طرفان اجازت ته پهرين زال کان اجازت وٺي اچ. ان ته حڪم ڪيو آهي جي جي هلي بسم الله سائين بسم الله بسم الله. بابا ڇٽي تي آهي. عيد جو چنڊ ته ناهيان مان جو نهارين مون کي عيد جو چنڊ ته ناهيان مان جو نهارين مون کي مان ويل وقت ته ناهيان جو پڪارين مون کي عيد جو چنڊ ته ناهيان مان جو نهارين مون کي. تنهنجي تصوير ته ناهيان جو تڪيو پيو ٿو تڪين تنهنجي تصوير ته ناهيان جو تڪيو پيو ٿو تڪين تنهنجو آئينو ته ناهيان مان جو جاري مون کي مان ويل وقت ته ناهيان جو پڪاري مون کي عيد جو چنڊ ته ناهيان مان جو نهاري مون کي ايڏي هوشيار نه ٿي ايتري چالاڪ نه ٿي ايڏي هوشيار نه ٿي ايتري چالاڪ نه ٿي مان ڪا امداد ته ناهيان جو ڌڪارين. مون کي. مان ويل وقت ته ناهيان جو پڪارين مون کي. عيد جو چنڊ ته ناهيان مان جو نهارين مون کي. مان ويل وقت ته ناهيان جو پڪارين. لڳائي ڇيڻ سان گڏ ميٽ. لڳائي ڇيڻ سان گڏ ميٽ ۽ انگريزي ڪيميڪل. ڇيڻ ڇا آهي سائين؟ ڇيڻ سائين ليپو ليپو. ها ها لڳائي. گوبر چوندا آهن ڇيڻ کي. ها لڳائي ڇيڻ سان. چيائين لڳائي ڇيڻ سان گڏ ميٽ. ها. ۽ انگريزي ڪيميڪل. الله اڪبر. وڌائڻ سونهن چهري جي اڃا ڦليار باقي. اڃا ڦليار به لڳندو. واه سائين واه واه سائين. واه واه واه. کڻي هٿ ۾. ڇا سائين؟ کڻي. توهان کي. هٿ ۾. جتو ڊوڙي. الله. توهان جي اسپيڊ تيز هوندي. جي. توهان جي اسپيڊ تيز. کڻي هٿ ۾. اسان سمجهو سائين جتو ڊوڙي چيو بيگم هليا جاني. جتو کڻي پوء انداز انداز ڏس نه. توهان سان نوبت ٿي ڪري. کڻي هٿ ۾ جتو ڊوڙي چيو بيگم هليا جاني. مون کي توسان محبت آ اڃا اظهار باقي. بهت اڇي بهت اڇي. سائين واه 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 سائين واه. کڻي هٿ ۾ جتو ڊوڙي چيو بيگم هليا جاني مون کي توسان محبت آهي. آخري شعر آهي اڻانگي عشق جا پادر لڳا شاهين کي اهڙا. اڻانگي عشق جا. عشق جا پادر. پادر لڳا شاهين کي اهڙا. چيائين ڇا اڃا هن کي مٿي تي وار باقي. جيو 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 واه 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 واه. اڻانگي عشق جا پادر لڳا شاهين کي اهڙا. چيائين ڇا اڃا هن کي مٿي تي وار باقي آ. سموسا چپس سڀ کاڌم. چڻن ڀر مار باقي. الله توهان گهر نه وڃو توهان جي زندگي کي خطرو آ لڳي. Thank you. سائين هڪڙو آزاد نظم آ. آزاد ڇو ابا آزاد کي اسان گهرايو ئي ڪونهي آزاد ڪير آهي. آزاد ناهي. آزاد ڪير آهي. آزاد سڀ سڀ غلام آهيون هتي ڀاء. آزاد اهو پنهنجو شاعر ساحل آزاد. آزاد شاعر. ساحل آزاد. ٻڌو ٻڌو. زال جي فرمائش آهي ته قرباني ڪرڻي آهي عيد تي. هي ته ڪا نئين ڳالهه ٿوري آهي. زال جي فرمائش آهي ته عيد تي قرباني ڪرڻي آهي عيد تي کڻي ٻڪرو ئي خريد ڪر ته شان وڌي پاڙي ۾. واه صحيح آهي. شان وڌائڻ. ته شان وڌي پاڙي ۾. لاچار ٿي وڃي خوبصورت ٻڪرو آندم ٻڪرا پڙيء تان. واه. اکيون جهڙيون هرڻ، چال جي تڪڙ. واه سائين واه. پوء زال کي چيم ته خوش ٿي، هاڻي ٿي وڃي هو جمالو، هو جمالو، هو جمالو، منهنجو ٻڪرو آيو گهر ۾، هو جمالو، بابا واه جمالو. پر پڇيس ٻڪرو. ٻارن گهمايو ٻڪر کي سڄي پاڙي ۾. ٻارن گهمايو ٻڪر کي ساري پاڙي ۾. ٻڪر ٻارن کي گهمايو سائين. ٻارن جي هٿان نڪري الائي ڪيڏانهن ڀڄي ويو. خبر پئي زال کي ته ٻڪرو ويو وڃائجي. پٽڻ لڳي ٻارن کي ۽ پاڻ کي. خبر ڏنائين مون کي. مون چيومانس هاڻي خوش ٿي. هاڻي ٿي وڃي هو جمالو هو جمالو ٻڪرو ڀڄي ويو هٿ مان هو جمالو هو جمالو. اها دل جي ڳالهيون توکي ڪيئن ٻڌايان سڄڻ اها دل جي ڳالهيون توکي ڪيئن ٻڌايان سڄڻ. دل تي پٿر رکي، دل تي پٿر رکي پلاٽ کپائي خريد ڪري آندو اٿم. دل تي پٿر رکي پلاٽ کپائي خريد ڪري آندو اٿم. ان زال ۾ ان زال ۽ ٻارن مون کي منهن ڏيکارڻ لائق نه ڇڏيو. ڪڍي ڇڏيو گهر مان ڪڍي ڇڏيو ٽي. ڇا ڇا سوچيو هيم ته ڇا ٿي پيو. پوء ڇا ٿيو؟ مون سان ڇا ٿي پيو؟ ڇا ٿيو؟ اي الا! اٿي او هو جمالو، او جمالو، هو جمالو، او منهنجو ٻڪرو به جو وڃائجي ويو. انهيء سان گڏ اسان جو عيد مزاحيه مظاهرو پنهنجي اختتام تي پهتو. توهان سڀني جو تمام گهڻو شڪريه اچڻ جو. اسان سڀني جي طرف کان توهان سڀني کي عيد مبارڪ.